ھازىر بىزنىڭكى تۈركىيەدە نەدە بىزنىڭ ئۇيغۇرلارنىڭ، شەرقىي تۈركىستان ئۇيغۇرلىرىغا ئائىت بىر تۇپرىقىمىز بارمۇ، يېزىمىز بارمۇ؟ يوق. بىز ئەكەلگەن ئەيسا يۈسۈپ ئالپتېكىن، مەمەت ئىمىن بۇغرا ئەكەلگەن قازاقلارنىڭ نىدە، ئالتايكۈيى، مانىسا، سالىھلى يېزىلىرى بار، نەچچە يۈز مىڭ مو يەرلىرى بار. توغرا. چەركەزلەر بار، 150 يىل، 200 يىل بۇرۇن كەلگەن تۈركىيەگە. ئاشۇلار بۈگۈنگىچىلىك بەلكىم 10 نەچچە نەسىل ئالماشقاندۇ، چەركەزنىڭ تىلىنى، ئۆرپ-ئادىتىنى، كۈلتۈرىنى تامامەن ساقلاپ قالدى. ئىستانبۇلدا ياشىغاچقا ئەمەس، ئانادولۇدا ياشىغانلىقى ئۈچۈن. ئانادولۇ پەرقلىق كۈلتۈرلەرنىڭ، تىللارنىڭ، دىنلارنىڭ ياشىشىغا مۇسائىت يېرى بار. مۇشۇنى قىلالىغان چېغىمىزدا بىز پۈتۈن نېمىمىزنى ساقلاپ قالالايمىز. چۈنكى ھەممە نەرسىنىڭ ياشايدىغان بىر زېمىنى بولىدۇ. مۇز ۋە لىمون ئانتاليادىكى تروپىكال ئىقلىمدا يېتىشىدۇ. ئەنقەرەدە بولمايدۇ. ئەنقەرەدە قوتامۇ تولىدۇ. بىزنىڭ ئاتۇشنىڭكى بەشكىرەمنىڭ ئۆنجۈرى ئاش ئاتۇش بىلەن بەشكىرەم قومال تاغنىڭ ئەتراپىدا بولىدۇ. ئۇ باشقا يەردە ئۇ قەدەر شېرىن شەربەت بولمايدۇ. ئاش تۇپراق. ئۇ چاغدا بىزنىڭ تۈركىستان كىملىكىنىڭ تەمىناتى بولغان كۈلتۈرىمىزنى ياشىتىدىغان بىر زېمىن ھازىرلىشىمىز لازىم. ئىستانبۇلنىڭ نەم ھاۋاسى بولمايدۇ، بىزنىڭكىنى بۇزۇۋېتىدۇ، دېڭىز بۇزۇۋېتىدۇ. ئىچكى ئاناتولىيە، ئەنقەرە، قىرشېھىر، يوزگات، چورۇم، كونيا، قەيسىرى، نەۋشېھىر، ئاقساراي. بۇ ئەتراپقا يەرلىشىش. بۇنىڭ سىرتىدا ياۋروپادىكى قېرىنداشلىرىمىز نەپسىدىن كېچىپ چوقۇم بىر مەھەللە شەكىللەندۈرۈشكە تىرىشىش كېرەك. ئاۋسترالىيەدە بۇنى قىلىشقا تىرىشىۋاتىدۇ. ئۇ يەردىكى ئەۋزەل شارائىت بىلەن ئۇيغۇر ئانا تىل مەكتەپلىرىنى قۇردى، ماڭدۇرۇۋاتىدۇ. نورۋېگىيەدە بىزنىڭ ئوقۇغۇچى بالىلار قىلىۋاتىدۇ. ئامېرىكا ۋە باشقا دۆلەتلەر. ئەگەر بىز مەھەللە شەكىللەندۈرەلمىسەك، قايسى دۆلەتتە ياشىساق ياشايلى، مىللىي كىملىكىمىزنىڭ تەمىناتى، مىللىي كۈلتۈرنى ساقلىيالمايمىز. بىرىنچى نەسىل ئازابتا ئۆتۈپ كېتىدۇ. بالىسى بىلەن سۆزلىشەلمەيدۇ، ئورتاق تىلى يوق. تۈركىيەدىكىلىرىمۇ شۇ ھازىر. بىرىنچى نەسىل كۆچمەن، ئۆزى تۇغدۇرۇپ چوڭ قىلغان بالىسى بىلەن 15-20 ياشتىن كېيىن چىقىشالمايدۇ، كېلىشەلمەيدۇ، ئورتاق تىلى يوق. تۈركىيە تۈركچىسى، تۈركىيەنىڭ قىممەت قاراشلىرى، ئويۇن تاماشاسى بىلەن چوڭ بولدى، تۈركىيەلىك. ئاتا-ئانا تۈركىستانلىق، بالىسىغا قاراپ ئازاب چېكىدۇ. ياۋروپادىكىسى تۈركىيەدىكىدىن تېخىدىنمۇ بەتتەر. تۈركىيەدىكىسى ھېچ بولمىسا تۈركلەشتى، مۇسۇلمانلاشتى. بىزگە يەنە نېمە بۇ؟ ياۋروپادىكىسى تامامەن يات كۈلتۈرنىڭ ئىچىدە ئېرىپ كېتىدۇ. بىز بىلەن ھېچبىر ئالاقىسى يوق، ئىنگلىز تىللىق بولغاندىن كېيىن. نېمىس تىللىق بولغاندىن كېيىن ھېچ ئالاقىسى يوق. ئاشۇندەك بولدى، قىممەت قاراشلىرى، ئائىلە ۋە ھاكازا. ئەگەر مەھەللە ئارالنى شەكىللەندۈرەلسەك، ئارال بىزنىڭكى بولىدۇ. ئارالنىڭ ئىچىدىكى پۈتۈن ئويۇننىڭ قورالىنى، قائىدىسىنى بىز بەلگىلەيمىز. مۇشۇنداق قىلغان چاغدا بۇنى قىلار. بۇنىڭ ئۈچۈن ھەر كىم بەدەل تۆلەش كېرەك. مەسىلەن، مەن بىر ئۇنىۋېرسىتېتتا پروفېسسور، ۋارىس خوجا پروفېسسور. بىز مۇناسىۋەتلىك STK ۋە يا يۇرتنىڭ ئاقساقاللىرى ئانادولۇدا بىر يەردە مۇشۇنداق تۈركىستان قاساباسىنى قۇرسۇن ۋە يا بۇنىڭغا ئۆنچىلىك قىلسۇن. بىز بىرىنچى بولۇپ قاتنىشىمىز. شۇنداقمۇ؟ توغرا، توغرا. ئۆيىمىزنى ساتامىز، ئوردا، ئۇ يەردە ئالامىز. مۇشۇنداق گەپ. مېنىڭكى، بۇنىڭدا، ئابدۇرېشىت مۇئەللىم ناھايىتى ئەتراپلىق چۈشەندۈردى. بۇ بىزنىڭكى ئانادولۇغا، يەنى تۈركىيە تۇپراقلىرىغا كۆچۈشىمىزنىڭ تارىخى ئۇزۇنچۇ. مۇشۇ مۇسۇلمان بولغاندىن كېيىن، مۇشۇ قاراخانلار ۋاقتىدىن تارتىپ كۆچۈش بار بۇ تەرەپكە. شۇڭا ئانادولۇنىڭكى، تۈرك نېمىسىدە، مىللىتىنىڭكى شەكىللىنىشىدە، تۈركچىنىڭ مۇشۇ يەرگە ھېلىقى ھاكىم بولۇشىدا بىزنىڭ ئىنتايىن چوڭ رولىمىز بار. ئەلۋەتتە. تۈركىيەدىكى بۇ مەشھۇر تارىخچى ئىلبەر ئورتايلى بۇنى بىر نەچچە قېتىم مۇشۇ بىزنىڭ تۈركىيەنىڭ تۈرك قېلىشىغا بىز ئۇيغۇرلارغا قەرزدار دېگەن گەپلىرى بار، ماقالىلىرى بار بۇنىڭ. مۇشۇ ئانادولۇغا كۆچۈش ئاش 1000 يىلدىن بېرى ئاش بىزنىڭ ۋەتەندىن داۋاملىشىپ كېلىۋاتىدۇ. ئەمدى مۇ يەردە، بىزنىڭ كۈلتۈرىمىز، بىزنىڭ ئانادولۇ تۈركلىرى بىلەن مۇشۇ مىشەل، بىر نەرسىنى دېسەم، مۇشۇ ھازىر مۇشۇ تۈركىيەدە، پۈتۈن دۇنيادا ئەڭ ياخشى كۆرۈلۈۋاتقان دىرىلىش ئەرتۇغرۇلنىڭكى. مۇشۇ فىلىمدە، تۈركمەن دەيدىغۇ ئۆزىنى، مەسىلەن. ئاشۇ بىزنىڭ شۇ، ئاشۇ دىياردىن، بىزنىڭ ۋەتەندىن كەلدىغۇ ئەمدى بۇلار مۇشۇ ھىجرەت قىلىپ، مۇشۇ فەتھى قىلىپ دېگەندەك. ئاشۇ يەردە تىلغا ئېلىنغان، تۈركمەن دېگىنىمۇ ئۆز ۋاقتىدا مەن بىر پروگراممىدا دېگەنتىم ئەركىن ئەكرەم بىلەن. بۇ ھازىرقى تۈركمەنىستاندىكى تۈركمەنلىك ئەمەسقۇ. سىز بىر تارىخچى بۇ، تۈركمەن ۋە ئوغۇزلار توغرۇلۇق مەخسۇس، بۇمۇ بىر ئايرىم بىر، ئورتا چاغنىڭكى، مەزمۇنلىرى دەيمىز بۇنى. بۇ كونىدا فارۇق سۈمەر دەيدىغان بىر مەشھۇر، تارىخچى بار. تۈركمەنلەر. بۇنىڭدا ھېلىقى ئىختىساس ئىگىلىرى بۇ. بۇ تۈركمەنلەر تۇنجى قېتىم ئوغۇزلارنىڭ ئىچىدە مۇسۇلمان بولغان خەلقلەر. بۇنى مەھمۇد قەشقىرىمۇ بۇنى تۈرك تىللار دىۋانىدا دەيدۇ بۇنى. ئۇنىڭ ئۈچۈن ئەمدى بۇ تۈرك، مۇشۇ ئانادولۇغا كۆچۈش، مەن مۇسۇلمان بولغان تۈركمەنلەر بىلەن باشلايدۇ. بۇنىڭ ئىچىدە بىزنىڭ ئادەملىرىمىزمۇ بار. مۇسۇلمان بولغان تۈركلەر بىلەن باشلايدۇ. مۇسۇلمان بولغان ئوغۇزلار. ئوغۇزلار. ئوغۇزلارنىڭ مۇسۇلمان بولغىنى. ئەمما مېنىڭ بۇ يەردە دېمەكچى بولغىنىم، بىزنىڭ بۇلار بىلەن مەدەنىيىتىمىز ۋە كۈلتۈرىمىز باشقىلارغا نىسبەتەن ئېيتقاندا بەك يېقىن. ئۇنىڭ ئۈچۈن ھېلىقى سىڭىپ كېتىش نېمىمىز تېز سۈرئەتتە بولىدۇ بىزنىڭكى. لېكىن يەنىلا بىر يەرگە كەلگەندە، ئابدۇرېشىت مۇئەللىم دېگەندەك، مەسىلەن، بالىلىرى مۇشۇ يەرلىكلەر بىلەن توي قىلىپ، كېيىن ئاجىشىپ كەتكەنلەر بار. چۈنكى ئاۋۇ تۇغۇپ، مەلۇم ياشتا كەلگەنلەرنىڭ چىقىشىپ كېتەلىشى بەك تەس. ھەتتا بۇرۇن كەلگەن ئۇيغۇرلارنىڭكى، شەرقىي تۈركىستانلىقلارنىڭ بالىلىرى بىلەن ما كېيىن كەلگەنلەرنىڭ بالىلىرى توي قىلسا، يەنە چىقىشالمايدىكەن. ئارىدا بىر نېمە پەرقى باركەندە، ئۇ ما يەردە تۇغۇلۇپ چوڭ بولغان. ھەم بۇ يەردە قۇرۇ فاسۇليەنى ياخشى كۆرسە، قۇرۇ فاسۇليەنى، يەنە بىرسى لەغمەننى ياخشى كۆرىدۇ. قايىلارنىڭ ئەسلى نېمىسى نەدىتى؟ بۇلار ئوغۇزلاردىن بىر گۇرۇپ بۇ. بۇلارنىڭ كىم، ئاشۇ بىزنىڭ تەرەپتىن كەلگەنلەر بۇلار، تۈركىستان تەرەپتىن. بىزگە بەكرەك يېقىن بۇلارنىڭ سوي نېمىسى. ھە، شۇنداق. بىز، بىز. ھە، بىز. ئۇنى بۇلارمۇ ئېتىراپ قىلىدۇ. ھەم مۇ يەردە باشقا تۈركلەر، مەسىلەن، رۇسلار ھېلىقى 93 ھەربى دەپ قويىمىز، رۇسلار بىلەن ئوسمانلىلار ئۇرۇش قىلغان ۋاقتىدا، ئۇ يەردىكى قىرىمدىكى تۈركلەر كۆچتى، ئۇلارنىڭ تارىخى 150 يىلدىن ئاشتى. توغرا. ئاناندىن كېيىن كافكاسىيادىكىلەر كەلدى، چەركەزلەر كەلدى، چېچەنلەر، نوغايلار كەلدى. ئۇنىڭدىن كېيىن بۇلار كېلىپ، بۇلارمۇ ئوخشاش، قىرىم تۈركلىرىمۇ بۇلار بىلەن يېقىن. لېكىن بۇلار ئاش 150 يىلدىن بېرى ئاش قىرىم تۈركى دېگەن نەرسىنى قوغداپ كېلىۋاتىدۇ. مەسىلەن، بۇلارنىڭ بىر نەچچە، ئانادولۇدا بىر نەچچە يەرگە بارساق، پالان يەردە تاتار كۈيى بار، پۇستان يەردە نوغاي نېمىسى بار دەپ بارىدۇ. بىز بارساق نەدە ئۇيغۇر مالىسى يوق. ئەمەلىيەتتە سانىمىزمۇ ئاز ئەمەس. چېچىلىپ كەتكەن، چېچىلىپ كەتكەن بولغاچقا، ھېلىقى سىياسىي كۈچىمىزمۇ يوق. يەنى بەلەدىيەمىز يوق، نېمىمىز يوق. ئەگەر مۇشۇ يەردە 30-40 مىڭ ئۇيغۇر ئەگەر بىرلىشىدىغان بولسا، بۇ چوڭ گەپ. باشقا تاتارلار بۇنى ئىشلىتىۋاتىدۇ. ھەتتا ئۆزبەكلەرمۇ بۇنى ئىشلىتىۋاتىدۇ. ۋان دېگەن يەردە بىر قىرغىزلارنىڭكى نېمىسى بار. ئۇلۇغ پامىر. ئۇلۇغ پامىر ۋە بۇلار، بۇلار ئاينى ۋاقىتتا ھەم تۈركىيەنىڭكى مۇداپىئەسىگىمۇ تۆھپە قوشۇۋاتىدۇ. ئاتلىق بىرلىكلىرى بار. بىرلىكلىرى بار بۇلارنىڭ. ھەر يىلى ئاشۇ قىرغىزنىڭ ئەنئەنىۋى ئات ئويۇنلىرىنى ئوينايدۇ. ئوغلاق ئوينايدۇ. ئوينايدۇ. بىردىنبىر مۇ يەردە كەم بولغىنى بىزنىڭ ئۇيغۇرلارنىڭ مۇنداق ئىشنى يوق. قىلالماپتۇ. ئەگەردە بۇنى قىلالمىسا، بۇ كېيىنكى نەسىل ئۈچۈنمۇ مۇشۇ بىر ئۇيغۇر مەدەنىيىتىنىڭ، بىزنىڭ شەرقىي تۈركىستان دەيلى، شەرقىي تۈركىستان مەدەنىيىتىنىڭكى يوقاپ كېتىشى ۋە بۇ يەردە كەلگۈسىدە تارىخچىلار تارىخ يازغان چاغدا جاۋابكار ئىزدەيدۇ. مۇشۇ يوقىلىشىغا كىم سەۋەبچى بولدى؟ سەۋەبچى جىنايەتچى قىلىپ يازدى. جىنايەتچى قىلىپ يازدى. مەسىلەن، 50-يىلدىن كېيىن نېمە ئۈچۈن بىزنىڭكى بىر يېزىمىز بولمىدى؟ قازاقنىڭ بولدى، قازاقنىڭ ئىككى يېزىسى بار. كېيىن كەلگەن قىرغىزنىڭ بار. ئافغانىستاندىن كەلگەن ئۆزبەكنىڭكى خاتايدا ئوۋاكەنت بار. نېمە ئۈچۈن ئۇيغۇرلارنىڭ يوق؟ ئۇ چاغدا ئۇيغۇرلارغا ئاقساقاللىق قىلغانلار جاۋابكار بولدى. جاۋابكار بولدى. يازىدۇ تارىخچىلار بۇنى. مەسىلەن، مەن مۇنداق بىر نەرسە، كاغىتخانا دەپ بىر سەمت بار ئىستانبۇلدا. بۇ كاغىتخانىنىڭكى نېمە دەپ كاغىتخانا بولۇپ قالغان دېگەن بىر نېمە ئوقۇدۇمچۇ مەن. بىر ماتېرىيال كۆردۈم. بۇ ماتېرىيالدا خوتەندىن كەلگەن بىر گۇرۇپپىكەن بۇلار. شۇ ھازىرقى كاغىتخانا دېگەن يەرگە يەرلىشىپ، بۇلار قەغەز ياساپ، قەغەز ساتىدىكەندە، خوتەننىڭ قەغىزى مەشھۇرغۇ. ھە، شۇنىڭ بىلەن بۇ يەرگە كاغىتخانا دەپتىكەن. يەنى نۇرغۇن يەرلەر بار مۇشۇنداق. لېكىن بىزنىڭ مۇشۇ كېيىنكى 50-60 يىلدىن بېرى تۈركىيەگە ھىجرەت قىلغانلارنىڭكى بىر ئارىدا مۇشۇنداق ئىتتىپاقلىشىپ بىر كۈچ شەكىللەندۈرمىگەنلىكى، ھەممىسىنىڭ پۇلى يوقمۇ دېسىڭىز بار. بار. تىرىشچان، پۇلى بار. لېكىن بۇ پەقەت مۇشۇ 50-60 يىللىق ئۆمۈر ئۈچۈنلا. ئەمما كەلگۈسى ئۈچۈن، ما تۈركىيەدە دىكىلى بىر ئاغاجىڭ بارمۇ دەيدۇ. بالىلىرى ئۇنى باشقا نېمە خەجلەپ تۈگىتىۋېتىدۇ. ئاشۇ ئادەم ئەتە ئۆلىدىغان ئادەممۇ خۇددى ھېچ ئۆلمەيدىغاندەك. يا توختاپ تۇر، مەندىن كېيىن مۇشۇ مىللەتكە بىر مۇشۇ بىر نەرسە قىلىپ قويايلى، قىلىپ قويايلىچۇ دېگەنلەر، بولماي، ھازىر ئىقامەت بەرمىدى بىزگە، پاسپورت بەرمىدى بىزگە دەپ يىغلاپ بارىدۇ. ئەمما بىر ئۇيغۇرلارنىڭكى بەلەدىيەسى بولسا، مۇختارلىقى بولسا، مەھەللىسى بولسا، سايلاملاردا ئۆزىڭىز بىلىسىز، بىر ئوي ئېلىش ئۈچۈنمۇ قانداق ۋەدىلەرنى بېرىدۇ؟ ئەنقەرە، بۇنى قىلالمايۋاتىدۇ. ئەنقەرە بۈيۈكشەھىر بەلەدىيىسى 6 مىليونغا يېقىن نوپۇس ياشايدىغان يەردە ئىككى پارتىيىنىڭ ئارىسىدىكى سايلامدا 20 مىڭ ئاۋاز بىلەن ئۇتۇۋالدى، بىر پارتىيە، مەلۇم بىر پارتىيە. 20 مىڭ ئاۋاز پۈتۈن ئەنقەرەنىڭ تەقدىرىنى ئۆزگەرتىۋەتتى. نىدە دېگەن يەردە ياشىدىم مەن. نىدىدە 2 مىڭ ئاۋاز ئۆزگەرتىۋەتتى. ئويلاپ بېقىڭ، بىزنىڭكى 20 مىڭ، 50 مىڭ، بەلكىم 100 مىڭ. بۇ ھەقىقەتەن بۈگۈنكى نوپۇسىمىز. بۇ بىزنىڭ ھازىر، بۇنىڭ سەۋەبىنى بىز سەۋەبكە قاراپ باھالايمىز، نەتىجىگە قاراپ سەۋەبنى تاپىمىز. بىزنىڭ مۇشۇ ئىنسانلىرىمىزنىڭ بىرى مەسئۇلىيەتسىزلىكى، ئىككىنچى، مانداق بىر كوللېكتىپ ئېڭىنىڭكى ئىنتايىن ئاجىزلاپ كەتكەنلىكى. ھازىر، مەسىلەن، بۇرۇن بىز ۋەتەندە ئىشلىگەن ۋاقتىمىزدا بەزى ئۇيغۇرلار، ھەتتا مىللىيلەر، مىللىيلەر دېسە مەن خاپا بولايتتىم. نېمە، قايسى مىللىيلەر بۇ؟ ئۇيغۇر دېيىمىز. نېمە ئۈچۈن ئۆزۈڭنىڭ مىللىتىنى ئېيتالمايسەن دەپ ئىدارىدىكىلەر بىلەن نېمە قىل، تارتىشتىم. يەنە بىرسى، خۇددى ئاشۇ يەردە بىز بىر مىللىي بار، بىر مەن بار دەپ تېخى پەخىرلىنىپ كېتىتتى. ئۇيغۇرلاردىن، ھەي، ئەمدى ئاشۇ پەخىرلەنگەننىڭ ھازىرقى كەلگەن نۇقتىسى نېمە بولدى؟ ئۇنىڭ ئۈچۈن بۇ، بۈگۈن مۇشۇ 60-70 يىللىق ئۆمۈر ئۈچۈن ھەم ئاخىرەتلىكىنى، ھەم مۇشۇ كېيىنكى ئەۋلادلارنىمۇ قۇربان قىلىۋېتىپ بارغان گەپ. قارىسىڭىز، پۇلى يوق ئەمەس، پۇلى بار. ئىمكانىيىتى بار. بىزنىڭ خەلقىمىز تىرىشچان خەلق. لېكىن بۇ خەلق بىرلىشىپ، مۇشۇ تۈركىيەدە بىزمۇ بىر شەرقىي تۈركىستاندىن كەلگەن، بىز شەرقىي تۈركىستان دەپ بىر ۋەتىنىمىز بار، بىز بۇ ۋەتىنىمىز ئۈچۈن بىر ئىش قىلىپ قويايلى دېگەن نەرسىنى قىلمىغان بولسا، تارىخ ئالدىدا بۇلار جاۋابكار بولىدۇ. يەنى بۇلار پەقەت يەپ ئىچىپ، يېتىپ قوپاپ، ئاش نېمە قىلىش قىلام يارايدۇ، ئەمما بۇلار ھېچبىر زامان بۇلار ئۆلگەندىن كېيىن بىر تال ئىزى قالمايدۇ بۇلار. قالغانلار بارمۇ قانچىلىك؟ ما ئابدۇرېشىت مۇئەللىم دېدى. 2000 كىشىدىن بىر نەرسە ئۆزگەردى. مەن بار ۋاقىتتا تۈركىيەدە بىر قېتىم سايلام بولدى. بۈيۈك بىرلىك پارتىيىسىنىڭ بىر ۋەكىلى ھۆكۈمەتنىڭ قەدرىنى بەلگىلىدى شۇ ۋاقىتتا، ئىككى-ئۈچ ۋەكىلى. تەقدىرىنى. مانداق نەرسە بۇ، سىياسىي كۈچ دېگەن. سەن بىر يەرگە كەلمىسەڭ، پارچىلىنىپ تۈگەيسەن. يا ئۆزەڭگە بىر خەيرىڭ كەلمەيدۇ سېنىڭ، يا ۋەتىنىڭگە بىر پايداڭ كەلمەيدۇ. نېمە ئۈچۈن ياشايسەن؟ بۇنىڭ مەسئۇلىيىتى يوقما؟ بۇنىڭ جاۋابكارلىقى يوقما؟ سەنمۇ ئاشۇ يەردە بولىدىغان بولساڭ، ئاش ئەزىز خەلقىمىز كۆرۈۋاتقان شۇنىڭ ئىچىدە سەنمۇ بولىتىڭ. ئەمدى ئاللادىن سەن مۇ يەردە بولۇپ قاپسەن. سەن ھەم مۇشۇ يەردىكى ئۇيغۇر جامائىتى ئۈچۈن، ھەمدە كەلگۈسى ۋەتەندىكىلەر ئۈچۈن بىر ئىش قىلىپ قويۇش كېرەك. بىزنىڭ ئوقۇغۇچىلىرىمىز بىرلام كەسىپكە يىغىلىۋالماسلىقى كېرەك. ھەر خىل كەسىپتە يېتىلىشى كېرەك. توغرا.